مولانا صاحب جو يوٽيوب چينل ضرور سبسڪرائيب ڪندا. سائين رات جو نينهن ڪڍڻ ڪيئن آهن؟ بعض ماڻهو چوندا آهن رات جو نينهن نه ڪڍجن اهو عمل غلط آهي. رات جو نينهن ڪڍڻ درست آهي ڪنهن قسم جو ڪوئي غلط عمل نه آهي جيڪڏهن اگر ڪنهن به بندي کي ضرورت پئجي وئي آهي رات جو ناخون سائين نينهن اردو ۾ ان کي ناخون به چوندا آهن رات جو جيڪڏهن اگر ڪنهن به نينهن ڪٽيا ڪوئي مسئلو نه آهي. اسان وٽ بلڪل غلط سوچ آ رات جو ڪنهن کي قرض به نه ڏيو سڃا ٿي ويندو رات جو ٻوهاري به نه ڏيو گهر مان برڪت ختم ٿي ويندي رات جو نيم به نه ڪٽيو برڪت ختم ٿي ويندي هي تمام جيڪي ڳالهيون آهن هي هڪڙو مشرڪانو ذهن آ رات جو ٻوهاري ڏيڻ سان ڪنهن قسم جي ڪائي برڪت ختم ناهي ٿيندي ڪنهن قسم جي ڪائي برڪت ختم نه ٿيندي آ. دليل هڪڙو ٻيو به پيش ڪيان، حرم جي اندر اڪثر ٻوهاري صفائي رات جو ٿيندي آ. بيت الله جي اندر اڪثر صفائي رات جو ٿيندي آ. جيڪي چون ٿا رات جو برڪت، اتي ته رڳو برڪت ئي برڪت آ. سعودي عرب وارا رڳو عرب جيڪو آ ترقي ۾ ٿا وڃن، ڏينهون ڏينهون ترقي ۾ ٿا وڃن. حالانڪه رات جو هو ته ٻوهاري زياده ٿا ڏين، هو پوء ٿا چون بلڪل اهو جيڪو آ غلط سوچ آ. رات جو ٻوهاري ڏيڻ درست آ. رات جو قرض ڏيڻ به ضرورت اعتبار سان درست آ، رات جو نينهن ڪٽڻ به بلڪل درست آ. ڪنهن قسم جو ڪوئي جيڪو اهو غلط عمل ناهي، هي اسان جي ساٿين جا بلڪل غلط سوچ آ. ان کان تمام ساٿي بچڻ جي ڪوشش ڪن.